بي خبر بيبر، ٻڌ آفيسر جو بچاء ٿيو يا نه؟ نه مائي ڪٿي، ان ويچاري آفيسر جون دانهون ته هتي ٻڌڻ ۾ پيون اچن. هو ڏس، الله توبه توبه. او الله الله، او ماء، نڀاڳن ٻانهن ڀڃي وڌي ابا. مجيري کان ته بچي ويندا، بس رڳو آفيسر کي بچاء. ڇا ٿيو آهي؟ ڇا ٿيو آهي آفيسر کي؟ بس بابا ادا هٿ پري ڪر، هٿ پري ڪر، هو تون هٿ پري ڪر، هٿ پري ڪر. همت ڪر بابا، همت ڪر. هليا هليا بابا، هليا هليا. پري ٿيو، پري ٿيو، سڀ پري ٿيو. ٽٻو اچي ويو، ٽٻو اچي ويو آفيسر کي ڏسڻ. تو سڀ پري هٽو، مون کي ڏسڻ ڏيو. ٽٻا مون ۾ هٿ نه وجهجانء، ٽٻا، ٽٻا مون ۾ هٿ نه وجهجانء. بابا آفيسر، اسين ماٺڙي ڪري اکيون پنهنجون بند ڪري ڇڏيندا آهيون. باقي ٻانهون اهو ٽٻو پيو جوڙيندو آ. بابا ٻانهن ڏسڻ ته ڏي، ٻانهن ضربيل آ يا ڀڳل آ؟ ابا يا حسين ابا ڙي ابا، پري ٿيو، پري ٿيو سڀئي، پري ٿيو، پري ٿيو سڀئي. ائين ته ٻانهن ڪانه ٺهندي، پر توهان ٿورو اچو مون ڏي هيڏانهن. هلو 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 هلو. اڙي تون ته هل نه، ڏي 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 ڇا ٻڌي. الله خير ڪري، هڏ ته ڏاڍو ڏکيو جڙندو آهي. بابا اهو ته ٻڌاء بابا، ٻانهن ڀلا ڀڳي آ يا ضربجي پئي آ؟ بابا سڌي سئين ٻانهن ڀڳل آ ۽ سڄي به وئي آ. بابا بابا هاڻي منهنجي هڪڙي صلاح وٺو، هاڻي هيئن ڪيو. مجيريء جي اچڻ کان پهرين ٽٻا ٻانهن ڳنڍيس، پوء پٽو چاڙهيس يا ڇا به ڪريس، ٻانهن جوڙيس. نه ته بابا جنهن مهل مجيري آيو آهي، خبر اٿو ڇا چوندو آهي؟ چوندو آهي ڇورن کي ته هڻي کڏ ۾. مان ته چوان ٿو ته ڪو آفيسر صفا چٽ آهي ٻيو. گهرئون نڪري ڇو ٿو؟ ها ڍڪيا ويٺا هجن نه گهر ۾. هاڻي اوڙس اوڙس رنڀي پيو ٿو رنڀي. هاڻي ڇڏيو تان هن ڳالهه کي، اچو ته وري منٽ ميڙ ڪيون ٿا. ها اچو هلو اچ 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 اچ. وٺ ابا هي ماني وٺ هي وٺ. بسم الله جي. آهستي آهستي ابا آهستي ماني کاء، تڪڙ اٿئي ڇا؟ وڃي ڏسان ته آفيسر جا ڇوڪرن حال ڪهڙو ڪيو آهي. هي ابا آفيسر سان توبه توبه وڏو برو حشر ڪيو اٿن ۽ ان جون جيڪي رڙيون هيون نه سي مجيري جي گهر تائين پيون وڃن. تون به وڃ سڌو ٿي جيڏي مهل اتي ٿورو اڳتي ويندين نه توکي رڙيون ٻڌڻ ۾ اينديون. پر ٻانهن آفيسر جي ڀڳي ڪيئن؟ الائي ابا خبر ئي ڪانهي. سڀ ڀڄ ڀڄا ۾ لڳا پيا آهن. چون ٿا مجيري جي اچڻ کان اڳ ۾ جي ان کي خبر ئي نه پوي نه پٽو چڙهائي ڇڏيون. واپس ٿي جا. الله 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 الله. وري الائي ڪهڙا اشارا ٿا ڪن. ڄٽن وري ٻيو ڪجهه سوچيو آهي. وري الائي منهنجي ٻي باهه وڃن ٿا الائي ڇا. ابجڙا هاڻي سور پيندئي. کٽ کان پرتي ٿي، پرتي ٿي بي. سور کان اصل ٻانهن صفا چٽ ٿي وئي آهي. ڪجهه ڪونه ٿيندي آفيسر، گهڙي کن جو سور آ، لهي ويندي. ڏسو مان چوان ٿو پوئتي هٽي بيهو. ڪير منهنجي ويجهو نه اچي. پري پري ٿي، اٿي اٿي اٿي. آفيسر گهٻرائين ڇو ٿو بابا، اسين ويٺا آهيون نه صفا چاڪ چوبند ٿي ويندي، ائين سمجهين ٿو تنهنجي ٻانهن ڀڳي ڪانهي ڪيئن ٿو ٻانهن. ڏسو ڇا ٿا، هٿيڪو ڪيوس، پٽو ٻڌانس. هٿ ڪڍوس. بابا هاڻي آفيسر جيو بيهوش ٿي ويو اٿي ڪو. توهان هيئن ڪيو. هلڪو پنهنجي جاء تي هلو اٿو گرمي ٿا. ويهه ويهه ويهه. الله وڏو پنڌ ڪيو. جوانيء ۾ انهي پنڌ کي ليکيندا ئي ڪونه هئاسين. هاڻي لڳي ٿو ته پيري اچي وئي آ. اصل انهي پنڌ سهڪائي وڌو آ. اهو مجيري ٻي ڳالهه ٻڌي اٿئي؟ ٻي ڳالهه کي ڇڏ. پاڻي ڀري آ ته مان منهن ڌوئان. وڃ هاڻي وڃ. ٻي ڳالهه ٻي ڳالهه ٻڌي اٿئي؟ سڄو ڏينهن هن جي ته ڳالهه کٽي ئي ڪانه ٿي. 24 ڪلاڪ ڳالهيون پئي ٿي ٻڌائي. ڪم ڪار ڪري ئي ڪونه ٿي. گهر کي سڄي کي رولي ڇڏيائين. ٻائي پاڻي کڻي آ. اجهو اجهو آيس. هل هل. خيال سان. ڳالهه ٻڌ. وڏو ڏڪار آ. ڳوٺن جا ڳوٺ لڏو کڻائڻ لاء تيار لڳا ويٺا آهن. بس سڀ ڪو انهي اميد تي ويٺو آ متان هن سال وس ٿئي. اڃا به مد جو آسرو اٿن. جي مد چڙهي وئي ۽ وس نه ٿي نه پوء ٻائي دهن جون ديهون خالي ٿي وينديون. مجيري مالڪ سائين مهر ڪندو، غريبن کي دربدر ٿيڻ کان بچائيندو. ڳوٺ ڇڏڻ ڏاڍو ڏکيو آهي. ڪٿي ويچارا غريب در در ڌڪا ويهي کائيندا. بس جيڪڏهن اها حالت رهي ته پوء اسان کي به پنهنجا ڪکڙا هي ڳوٺڙو ڇڏڻو پوندو. آفيسر ڏي ماني موڪلي اٿئي. اهو ئي ته ٻڌايائين پئي ته آفيسر جي ٻانهن ڀڄي پئي آ. ها. اهي ڇورا نڀاڳا ٻڌائين ئي ڪونه ٿا ته ٻانهن ڀڳس ڪيئن؟ ماني ته کائي وڃي ها. ڳالهه به ته آفيسر جو ٻڌو اٿم ڍو ٿي ويو آ. ائين سمجهه ته منهنجو پيٽ ئي ڀرجي ويو آ. هل هل. ٻلي وانگر پيو ٿو ڏسين، او هتي آيو، او هي هتان هيڏي ويو. هيء آهي مچس، تن ۾ هاڻي تنهنجي مان ساري کاڌي. پوء هيء هاڻي تنهنجو وارو آ. سچو ئي ۽ سچو ئي ڪهڙي غلط ۾ ها جو ڦاٿس ها جو ڦاٿس. آفيسر بابا آفيسر. بابا بابا هستي هستي آفيسر آرام ۾ آ. ٿيو ڪيئن؟ بابا اسان کي ڪا خبر ڪانهي ڇورن کان پڇ ڇورن کان. اچو هيڏي جو. مون کي رڳو ايترو ٻڌايو ته آفيسر جي ٻانهن ڀڳي ڪيئن؟ ڳالهه اها آهي پيرائتي ته آفيسر شهر ڦٽ پٽي تي چڙهيو. اچي ٿا سي ڇوراني ڦٽ پٽيء کي ڌڪن آفيسر سميت وٽ وٽان ڇڪ ڇڪان ڌڪ ڌڪان. پهه بابا آيو وڃي کڏ ۾ هنيوس. آ ڀلائي به ٿي ڪانهي. اهو آفيسر جي سي ٻانهن ٻڌ اهو پيو سي کٽ تي. وزيري، ان ۾ اسان جو ڪو به ڏوهه ناهي. آفيسر ڊليور ڪچو آ. اڙي اڇو اٿو ٻوٿ. توهان کي چيو ڪنهن ته توهان ڦٽ ڦٽي کي ڌڪو ڏيو؟ بابا اڇو منهن هنن ڇورن جو وري ڪٿي آ؟ اڇو منهن ته توهاري ڇوري نه لولي جو آ. خبر اٿئي ڇا ڪئي؟ سائين اچي ٿو ڳوٺ ۾ ڏيئي هوڪو. وٺ وٺ آ، وٺ وٺ آ. اڙي بابا ڇا ٿيو آ؟ ڪهڙو مسئلو آ؟ بابا آفيسر پٽ پٽي تي وڃي ٿو شهر. اچو گاڏيء کي ڌڪڻو آ. اچي سائين ڇورا گڏ ٿيا. ڇورن کي مشڪري اچي لڳي. پنهنجو پاڻ وڙهائڻ جي لاء اسان کي ته گاهه ئي ڪونه اٿئون بابا. اچي ٿا سي آفيسر کي هيڏي پٽ پٽي تواري تي ڇڪ ڏي ڇڪ ڇڪا ڇڪ ڇڪا ڇڪ ڇڪا. آفيسر هوش ۾ هو. هيڏي هوڏي به گهڻو پيو ڪري پر سي ڇورا پٽيو. بابا آفيسر جا پير ئي ڪونه ڪندا. بابا مان ڇا ڪيان، آفيسر مون کي پاڻ چيو ته ڦٽ ڦٽي ڪڍي آن شهر ويندس، مان ڦٽ ڦٽي ڪڍي هوڪو ڏنو. هاڻي ٺهيو ٺهيو، مون کي رڳو ايترو ٻڌايو، ٻانهن ٻڌجي ويس؟ ٻانهن ٻڌڻ مهل توبه، هن آفيسر جو اسان سان حشر ڪيو آ. هاڻي منهنجي ڳالهه ٻڌو. ٻه ٽي ڏينهن آفيسر ڪاوڙ ڪندو، توهان سان لڙندو به، وڙهندو به، توهان کي گهٽ وڌ به ڳالهائيندو، پر منهنجي ڳالهه ٻڌو، توهان مان ڪير به آفيسر کي ورندي نه ڏئي. باقي جڏهن ٻانهن ٺهي ويندس نه، پوء پاڻهي ٿڌو ٿي ويندو. بابا آفيسر جو منهن اسان جو موچڙو. منهنجو مطلب آ ته اسان جو منهن آفيسر جو موچڙو. مجال آ اسان جي جو اسان وردي ڏيون ڪيئن سومر. بابا پيو ماري پيو ڪٽي جيئن کپيس تيئن ويٺو ڪري ڀلي ڪتن سان نه گڏ کارائيندو اسان جي ماٺ بس نه. آفيسر ڪتن سان گڏ ته اسان کي کارايو، جيڏي مهل ٻانهن پيا ٻڌئونس. اڙي لائق به نه جي هو. هاء هاء ويچارو آفيسر مجيري جي مهمانيء کي سالن تائين پيو ياد ڪندو. اهڙي مهماني ان کي ڪڏهن ڪنهن کارائي ڪونه هوندي. ادي اها منهنجي وڏهر ڀيڻ، ان ۾ مجيري جو ڪهڙو ڏوهه؟ سڄو ڏوهه ڇورن جو آ. ماما، انهن سان گڏ ته تون به هئين، پوء ٻين تي ڏوهه ڇو ٿو ڏين؟ تنهنجي لاء ابا تنهنجي لاء. آهستي آهستي تنهنجو پڙو به ته مون کي ٺاهڻو آ نه. ڪنوار به ملي پوندئي، ساهه نه وڃئي، اجهو سال آيو. اڙي ڙي توکي وڏي تڪڙ آ، تنهنجي ڪواڄڻ ڀڳي ٿي وڃي ها. پوء تون به پوڙهو ٿي ويندين، پوء پوڙهي ۽ پوڙهي جي شادي ڪرائينداسين. اڙي هيڏي، توکي پنهنجي ڀيڻ صحيح ته چوي ٿي. ڇڏيو درويش کي، ڇو ٿا هوش مون ڪڍوس، گهر جا ٺڪر ٿانون ڀڃي ڇڏي. ادي، هي درويش آ. اڙي درويشن جا ڪپڙا ڦاٽل هوندا آهن، پاچا پورا ئي ڪونه هوندا اٿن. عقل ڪر، عقل ڪر. ۽ مان پئي توکي ويٺو ٿو هوش مون مڙئي ڪڍي. ڇا مان توکي روز روز ڪپڙن کي ٽوپا هڻي پارائيندس؟ هاڻي ڳالهه ٻڌو. وڃو وڃي لولي کي هٿ ڪري اچو ۽ ان کي چئو ته ڪڪڙ کڻي آفيسر جو صدقو ڪڍي. ست چڪر اڀ ٿو گهمائيس، ست چڪر سڀ ٿو گهمائيس ۽ پوء اهو گهمائي ڪنهن غريب کي ڏئي اچي. او ڪاڪا منجيري، مان به غريب آهيان. پاڏا، تنهنجا ماء پيء ته ويٺا آهن، منهنجو ته دنيا ۾ ڪير به ڪونهي. پوء سڀ کان غريب ته مان ٿيس نه؟ مان ٿيو ۽ تون ٿين غريب. اڙا مان ٿيس يار. مان ٿيو نه ته مان ٿيس ڇو؟ اڙا بس اڙي بس، ڇڏيو. نڀاڳا. صدقي جي ڪڪڙ تي پيا ٿا وڙهو. هاڻي ائين ڪيو، وڃي لولي کي ڳولي اچو ته ڪڪڙ کڻي آفيسر جي سر جي مٿان گهمائي. پوء ڪنهن کي ڏيون چوزو؟ ڪڪڙ کڻي وڃي ٽٻي کي ڏئي اچي. هن ٽٻي ويچاري کان هاڻي ڪم به ڪونه ٿو ٿئي. توهان ته ٺڳي ٺوڙهي تي پنهنجو ڪم ڪڍيون ويٺا آهيو. اسان ته اجايو چوزو پڪڙيندا هئاسين. اهڙي خبر هجي ها اسان اچون ئي ڪونه. اهو چوزو ته ڀڄائي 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 لاهه ڪڍي وجهندو هو. خبر آ خبر آ مون کي. توهان سين وڏي کاٽي هڻندو. پير ڊاهيو ڊاهيو پير. ته موچڙا هڻي ٻوٿ نه سڄائي وجهانء. توهان آفيسر کي ڌڪو ڏنو نه، هڻي ويچاري جا ڪم ئي لاهي ڇڏيو. اسان جو ڏوهه ڪونهي انهي ۾، پر تنهنجو جيڪو آفيسر اٿئي نه، اهو ڊليور صفا ڪچو اٿئي. ڊليور ڪچو، ڊليور جا سڪا. هاڻي وڃو، وڃي ڪڪڙ پڪڙي لولي کي ڏيو. اٿو هاڻي اٿو، اٿو. نڀاڳن ماڙجي آ. بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله. هي سڀ ڇا آهي؟ ها؟ سوڻ به ڪاڻ نه ڏنوئي، ساڙي ڇڏيوئي آفيسر. الله. ست ڪو ڪر ڏي آفيسر. پري ڪر مون کي چاچا، پري ڪر. بسم الله. پري پري ڪر ڀاء، پري ڪر. پري ڪر کي، پري ڪر. بابا بابا آفيسر بيهوش ٿي ويو بابا، پاڙي وارن کي وٺي آ، ڳوٺ وارن کي وٺي آ بابا، ڄڻ ٽرڪ مان جي ٻوري ڪري پئي آ بابا، ڀڄي آ بابا. آفيسر آفيسر اڙي نڀاڳا ڪنهن جاء جا، اڙي ڪڏهن ڪو سڌو ڪم ڪيو اٿئي؟ الله رک ڌڻي، آفيسر جي قسمت ۾ ته الائي ڇا لکيل آ، رڳو ويٺو ٿو ڌڪا ۽ ٿاٻا کائي، ڪڏهن ٿي باهه ڀڄيس، ڪڏهن بيهوش ٿو ٿئي. بابا مان ته چوان ٿو ته ٻه ٽي ڪانواٺيون گهرايون، ڪانواٺين تي کڻي کيس ڪي ڳوٺ پهچايون. آفيسر کي الائي ڪهڙيء کٽي کنيو جو ڳوٺ گهمڻ آيو. اسان هتو ڀڄڻ جي ڪيون، هي وري ڳوٺ گهمڻ آيو آ. اڙي هاڻي وات بند ڪر ۽ ڳوٺاڻن کي سڏ ڪيو ته آفيسر کي کڻي مٿي رکن. ڀڄندا اچو، ڀڄندا اچو. اڙي تون لهي آ هيٺ، لهي آ. بابا هن کي کڻو، کڻي مٿي ڪيوس. وٺوس، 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 وٺوس. بسم الله، آهستي آهستي. ڀلي مائي بيبل ڀلي، اڄ ته وڏا وڏا طعام پئي ٿي کائين. اسان ڏوهه لولي ۽ پاڏي تي ڏيندا آهيون، گهٽ تون به ڪونه ٿي ڪرين، اڇي متي سان ميٽ پئي ٿي کائين. ابت نه ڪر مئا، ابت نه ڪر. ها، تو مون کي ميٽ کائيندي ڏٺو آ؟ ٻيو ڇا، اي وات ۾ جيڪو آ سو ميٽ کي ملين ٿي پئي. هاڻي بس ڪر، مون سان وات نه هڻ. وڃ، وڃ جهنگ مان ڪاٺيون ته ڪري اچ. مان ڇو وڃان ڪاٺين تي؟ ڇوڪرو ڪاٺيون ڪري ايندو. جيڪڏهن مان وڃان ته تون وري پيٽ جي ڪرين. مان سمجهان ٿو. ها، سمجهه، سمجهه، ڀلي سمجهه. کائيندي آهيان، کائيندي آهيان ميٽ. ها، ڇا ڪندين تون مون کي ڪندين ڇا؟ مان توکي ڇا ٿو ڪري سگهان بيبل؟ توکان ته بلائن به پناهه گهري آ. مون کي اهو ڏسڻو هيو، تون ته مون کي ٻيڻين کان عادت ڇڏرائي ۽ تون پنهنجي ميٽ جي عادت ڇڏين ئي ڪونه ٿي. ٺهيو هاڻي ٺهيو، خبر نه اٿئي بيبل کان بلائون به پناهه گهرنديون آهن. هاڻي ماٺ ڪري ويهه. اهو ته ظاهر آ. ڦرائين ٿو. آفيسر جي کٽ کي اڳتي ڪيو ته هوا لڳيس. ها اٿو، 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 کٽ کڻو، اٿو، کٽ کڻو. بس ڪيو، پري ٿيو، پري ٿيو. مجيري، هن ڄٽن کي چئو ته منهنجي کٽ جي ويجهو به نه اچن. اڙي ڇورا پري ٿيو، پري ٿيو. جهلي ٿو. ٽٻا، آفيسر جي کٽ کي وٺ، هيڏو مان وٺانس ٿو. کڻي وڏي ڪري ٿا ويهاريونس. مجيري، هاڻي پوڙهو ٿي ويو آهين، پوء آفيسر کي کڻي سگهندين؟ اڙي ٽٻا، اڃا مان تيار آهيان. آفيسر ۾ ڪهڙو وزن آ؟ مان ته اڍائي مڻ جي ٻوري جيڪا آهي نه، 60 ڏئي ڪلهي تي رکي کنيون هليو وڃان. آهستي مجيري آهستي، آهستي کٽ کي کڻجانء. هنن توهان جي ڇورن مون کي سڄو اکيڙي ڇڏيو آهي. افسر، ڳالهه سڌي ڪيائين. تون ڊليور ڪچو آهين ها. اڇو اٿئي منهن. اڙي اهو ته ٻڌاء، اهو ڊليور ڇا آهي؟ آفيسر، اصل ۾ ڦٽ ڦٽي کي هلائڻ واري کي اسان ڊليور سڏيندا آهيون. مجيري، تون ٻڌاء، مان ڇا ۾ ڊرائيور ڪچو آهيان؟ هاڻي بس، آفيسر کان ٿو سوال پڇي. هاڻي ڳالهه ٻڌ، توهان سڀني جي ڳالهه آفيسر کي سمجهه ۾ ايندي؟ مجيري، ايڏا ته هي ڇورا ڄٽ آهن جو هنن کي رونشو هٿ اچي ويو. هڪڙو ڌڪي بس پيو ڪري ته وري ٻيو ڌڪي پيو. وري ٻيو ڌڪڻ شروع پيو ڪري، اهو هٿ ڪڍي پيو ته وري ٽيون پيو شروع ڪري. منهنجون رڙيون جي مٿان رڙيون هجن، بابا هٿ ڪڍو، هٿ ڪڍو، هٿ ڪڍو، پر ڪير ٻڌي ئي نه پيو. ڄٽ جا پٽ هٿ ئي نه پيا ڪڍن. وري خبر نهي ڇا پيا چون، گاڏي سان گڏ رون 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 وڃي مون کي کڏ ۾ هنين. منهنجي ٻانهن ڀڄي پئي. شڪر ڪر جو ٻانهن ڀڳي اٿئي. ها ڇا ها ها اري ها شڪر ڪري شڪر ها شڪر ڪري ڪري ڪري. بس ڪيو. اري ٻانهن ڀڳي آهي مان وري شڪر ڪيان. واهه جو عقل جي ڳالهه ڪئي اٿئو. مان ته توهان کي عقل وارو پيو سمجهان پر توهان ته صفا بيوقوف آهيو. منهنجو مطلب آ ته جيڪڏهن ٻانهن جي جڳهه تي ٽنگ ڀڄي پوي ها ته گهمڻ ڦرڻ کان لاچار هجي ها پا. هينئر وري مان ڪهڙو گهمان ڦران ٿو. اڙي هينئر به مان کٽ تي پيو آهيان. بابا ائين سمجهه ته توکي اهو سور هڪڙي ڏينهن جو آ. اهو ٻڌو ڪونه اٿئي. هڪ ٽڪ. هي سڄي ڪاڇي ۾ ٽٻو جيڪو آ نه هڪ. ٽڪ ڪاريگر آ بابا. هاڻي تون مون کي ٻڌاء، نور ڀٽاري جو قسم اٿئي، هڏ لڳڻ کان پوء تنهنجو بابا سور ختم ٿي ويو نه؟ بابا ٻڌاء نه، فرق آيو اٿئي يا نه، ايترو ٻڌاء بس. مجري هينئر فرق اچي ويو آهي، پر ٻانهن ڳنڍڻ مهل هنن ڇورن جيڪو مون سان حشر ڪيو آهي نه، اها مون کي خبر آهي. بابا، ابا، ابا، اڙي معاف ڪجان، معاف ڪجان. ٻڌاء ته هنن ڇا ڪيو؟ بابا جيئن ازاهه جو ڍور ليٽائيندا آهيون، ائين هن جي مٿان چڙهي وياسين سڀئي، ڏاڪا ٻڌي. گهڻي آفيسر چيو ڇورا هٽو هٽو، ساڙي ڇڏيو، پر چڙهي وياسونس. ڏس ڏس مجيري، هن جو مثال، ڄٽن جو مثال ڄڻ، ٻيو ڪو مثال نه پيو ڏئي سگهين؟ لولا، ڪيڏو جهليو دمائي ته هي منهنجو دوست آ. اڙي تنهنجي پيء برابر آ. هن جي ته گهٽ ۾ گهٽ عزت ڪر. نازان، مان تو لاء ڏاڍو پريشان آهيان. منهنجي لاء توکي پريشان ٿيڻ جي ڪا به ضرورت ناهي. نازا، مان ڇو نه پريشان ٿيندس. ٻئي ننڍپڻ کان وٺي گڏ مال چاريون ٿا. مان پريشان ته ٿيندس نه. رانجهن، ڀلا توکي منهنجي ڪهڙي پريشاني وڪوڙي وئي آهي؟ نازا، تون گونگي سان شادي ڪندينء؟ ۽ ان جي ٻولي ڪيئن سمجهندينء؟ مان بس ان ڳالهه جي ڪري پريشان آهيان. اها منهنجي پريشاني آهي. منهنجي لاء تون پريشان نه ٿي. پوء ڀلا توکي لاچار ڪهڙو آهي گونگي سان شادي ڪرڻ جي لاء، ها؟ چريو آهين ڇا؟ ننڍي لاء کان وٺي گونگي جي نالي جي پوتي پيل آهي. ان جو مقصد ته تو گونگي سان شاديء جو پڪ سان سوچي ڇڏيو آهي. هاڻي تون ڇڏ گونگي جي پچر، تون پنهنجي ڳالهه ڪر. هاڻي اهو ٻڌاء ته تون ڪٿان شادي ڪندين؟ ڪاڪي ڍڪڻي جي ڌيء وڌائي سان شادي ڪندين يا ڪٿان ٻاهران وٺندين؟ مان شادي نه ڪندس نازا. مون اهو سوچي ڇڏيو آهي. ته تون به خميسي ٽٻي جيان دڙو مٽيء جو گڏ ڪندين؟ جيئن تنهنجي موئي کان پوء توکي ڪنهن نالي سان ته ياد ڪيون. مان فقير سائين جو مريد بڻجي ويندس ۽ وڃي ان جو آستانو وسائيندس ۽ فقير سائين جيان هر وقت لطيف سرڪار جا بيت جهونگاريندو رهندس، جو هن سڪل ڪاڇي ۾ لطيف سرڪار جي بيت سان وسڪارو شروع ٿي ويندو. اڄ پڻ اتر پار ڏي، تاڙي ڪئي تنوار. هارين هر سنڀاليا، سرها ٿيا سنگهار. اڄ پڻ منهنجي يار، وسڻ جا ويس ۾. رانجهن! هاڻي خيال پچائي دنگ ڪيئي ته مال ڪاهي هلون، سج لهڻ وارو آ، جنهن ئي کاري پاڻي ۾ بيٺو هوندين. مان الائي ڪٿي وڃي پهتو هيس. خير، مال به الائي ڪٿي پهتو هوندو. محلات هلي ڏسون ته آفيسر سان به الائي ڇا ٿيو آهي. اچ ته هلون، اچ. هليس. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.